قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. شۇ پەيغەمبەر كەلگەن چاغدا ئۇلار بىلەن بىرلىشىپ تۇرۇپ، سىلەرنىڭ ئۈستۈڭلەردىن غەلىبە قىلىمىز بىز دەيتتى. ئۇلار ئېتىراپ قىلىپ، ئۇنى عرفوا به، تونۇغان نەرسە كەلگەندىن كېيىن كفروا به، ئۇلار كاپىر بولدۇلار. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. بىز كىتابنى بەرگەن ئۇ ئەھلى كىتابلار بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ۋەھىينى كما يعرفون أبناءهم، خۇددى ئۆزلىرىنىڭ ئوغۇللىرىنى تونۇغاندەك تونۇيدۇ. ئەمما ئۇلارنىڭ بىلمىش بولغان، بىلىملىك بولغان بىر پەرىقى ھەقىقەتنى يوشۇرىدۇ، دەيدۇ ئاللا. بۇ ئىنسانلار نېمە دېگەن خاراكتېرسىز؟ نېمە دېگەن كىشىلىكسىز؟ نېمە دېگەن ئىنسانلىقىنى يوقاتقان، ئۆزىنى يوقاتقان ئىنسانلار. مانا دەۋاتىدۇكى ئاللا، بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. بئس ما اشتروا به أنفسهم. ئۇلار ئۆزلىرىنىڭ كىشىلىكىنى، ئۆزىنىڭ نەپسلىرىنى ساتتىلار. بۇ نېمە دېگەن يامان بىر ئېلىم-سېتىم بۇ. ئۇ شۇنىڭدىن ئىبارەت ئىدىكى، ئۇلارغا ئاللا نازىل قىلغان نەرسىگە كاپىر بولدىلار. بغيا أن ينزل الله دىكى بغيانغا كېلىڭلار، بغيا أن. شۇنى قىزغانغانلىقى ئۈچۈنكى، شۇنىڭغا ئىچ تارلىق قىلغانلىقى ئۈچۈنكى، نازىل قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا من فضله، ئۆزىنىڭ پەزلىدىن، على من يشاء من عباده، ئۆزىنىڭ بەندىلىرىدىن خالىغان كىمسىگە ئۆز پەزلىدىن ئاللا نازىل قىلغان نەرسىنى كۆرەلمىگەنلىكى ئۈچۈن، ئۇلار ئاللا نازىل قىلغان نەرسىگە كاپىر بولدى. كاپىر بولاش ئارقىلىق ئۆزلىرىنىڭ نەپسلىرىنى، كىملىكىنى، كىشىلىكىنى ساتتىلار. بۇ ساتقان نەرسىلىرى نېمە دېگەن يامان؟ ئۆزىنىڭ كىشىلىكىنى ساتماق. ئۆزىنىڭ كىملىكىنى ساتماق، كىشىلىكىنى، كىملىكىنى يوقاتماق. ئىنسان زېمىنىنى ساتسا، پۇلىنى ساتسا ياكى ماشىنىسىنى ساتسا ياكى ئات دۇلدۇللىرىنى، ئېشەك قېچىرلىرىنى ساتسا، ئورنىغا سېتىۋالالىشى مۇمكىن، ئالالىشى مۇمكىن. ئەمما كىشىلىكىنى، ئۆزىنى ساتسىچۇ؟ ئۆزىنى ساتسا، دۇنيادا ئۆز، دۇنيادا كىشىلىكىنى ساتسا، كىشىلىك دەيدىغان بىر نەرسە قالمايدۇ-دە. كىشىلىك بولسا ئىدى، يوقاتقان نەرسىنى ئالسۇن. يوقاتقان نەرسىلىرىنى ئالغاندەك، ئالغۇدەك بىر كىشىلىك بولمىغانلىقى ئۈچۈن، بىر ئىنسان كىشىلىكىدىن باشقا يوقاتقان نەرسىلىرىنىڭ ھەممىسىنى قولغا كەلتۈرەلىشى مۇمكىن، ئەمما خاراكتېرىنى، كىشىلىكىنى يوقاتسا، خۇددى ھەرپقە ئوخشاش، نەگە يەتكۈسە، يا ئۇنىڭ تۇتىدىغان يېرى يوق، يا دەسسەيدىغان يېرى يوق، يۇمىلاق. مانا مۇشۇنداق بىر ھالەتتە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دېگەن يامان بۇ نەپسىنى سېتىش دەيدۇ ئاللا. فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. بۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلار غەزەپنىڭ ئۈستىگە غەزەپكە ئۇچراشتى. قاتمۇقات ئاللا تائالانىڭ غەزىپىگە ئۇچراشتى. للكافرين عذاب مهين. كاپىرلار ئۈچۈن پەسكەش، ئۇنى پەس قىلىدىغان، خار قىلىدىغان ئىھانەتلىك بىر ئازاب باردۇر. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله. يەنە خاراكتېرلىرىنى دەۋاتىدۇ ئاللا بۇنىڭ. قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. ئۇلارغا دېيىلسىكى، ھەرقاچان ئاللا سىلەرگە نازىل قىلغان نەرسىگە ئامىنۇ، ئىمان ئېيتىڭلار دېيىلسە، دېدىلەركى، أنؤمن بما أنزل علينا، قالوا نؤمن بما أنزل علينا، أنؤمن ئەمەس، ھە؟ بىزگە چۈشۈرۈلگەن نەرسىگە ئىمان ئېيتىمىز. بىز ئۇ سەھرالىققا چۈشۈرگەن، ئۇ يېتىمەككە، بەدەۋىي ئەرەبلەرگە چۈشۈرۈلگەن، نازىل قىلغان نەرسىگە قانداق ئىمان ئېيتىمىز؟ بەس، بىز ئۆزىمىزگە چۈشۈرگەن نەرسىگە ئىمان ئېيتىمىز دەيدۇ. بۇلارنىڭ خاراكتېرسىزلىقىنى قاراڭلار. ويكفرون بما وراءه. ئۇلارغا چۈشۈرگەن نەرسىدىن باشقا ھەممىسىنى تانىدۇ. يەنى، مېنىڭ بولسا يانتاقمۇ قىزىلگۈلدۇر، ئېشەكمۇ دۇلدۇلدۇر. مېنىڭ بولمىسا گىلەممۇ ئەسكى كىگىزدۇر، دۇلدۇلمۇ مايماق تەخەيدۇر. ياكى قىزىلگۈل ئەتىرگۈللارمۇ جىغاندۇر دېگەن بىر ئاڭ. بۇ يەردە ئاللا بىر تەسەۋۋۇرنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بىزدە يوقمۇ، ئەزىز قېرىنداشلار، بۇ؟ بۈگۈنكى كۈنىمىزدە يوقمۇ بۇ؟ يېتەركى، مېنىڭ بولسۇن، مايماق تەخەي بولسىمۇ بولسۇن، دۇلدۇل. يېتەركى، بىزنىڭ بولسۇن، بىزدىن بولسۇن، ئەسكى پالاس، يىرتىلىپ كەتكەن كىگىز بولسىمۇ، ئۇ زىلچە گىلەم. يېتەركى، بىزنىڭ بولسۇن، بىر ئاق يانتاق بولسىمۇ، ئۇ قىزىلگۈل. جىغان بولسىمۇ. مانا مۇشۇ پەلسەپە، مۇشۇ تەسەۋۋۇر ئىنسانلارنىڭ بىر تال مايماق جىگدىسىنى دەپ ئومۇمىنىڭ، ئومۇمىي خەلقنىڭ باغلىرىغا ئوت ياقالايدىغان دەرىجىدىكى بىر كىشىلىك خاراكتېرسىزلىك، ئۆزىنى ساتقان، ئۆزىنى يوقاتقان، كىشىلىكىنى يوقاتقان مانا مۇشۇنداق بىر كىشىلىك كىملىك ئوتتۇرىدا بار. بۇ ئەسلى بۇنىڭ پىرى ئۇستازلىرى بەنى ئىسرائىل خەلقى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇ ھەدىسى ئاجايىپ يادىمغا كېلىدۇ داۋاملىق. ھەر ئايەتنى ئوقۇغىنىمدا، بىر زامانلار كېلىدىكى، ماڭداممۇ ماڭدام، قەدەممۇ قەدەم، گەزمۇ گەز، ئۇلارنىڭ ئارقىسىدىن ماڭىسىلەر. ئۇلارغا شۇنداق ئەگىشىسىلەركى، ئۇلار كېلەرنىڭ كامالىرىغا كىرىپ كەتكەن تەقدىردە، سىلەر ھەم شۇ يەرگە كىرىسىلەر. دېگەندە ساھابىلار، يا رەسۇلاللا، كىم ئۇ؟ بۇرۇنقى بەنى ئىسرائىل خەلقى، يەھۇدىي، ناسارالارمۇ ئۇ دېسە، رەسۇلۇللا جاۋابەن تەمەن. بولالماي كىم؟ دېدى. بىردە بىر ئۆي يوقكى، بىردە بىر شەخسىيەت يوقكى، بىردە بىر ئائىلە يوقكى، ئىسلام ئائىلىسى. بۇلارنىڭ قىلمىش ھەرىكەتلىرى، خاراكتېرلىرى، كىشىلىكسىزلىرى كىرمىگەن. إلا من رحم ربك. مصدقا لما معهم. ھالبۇكى، ئۇ نازىل قىلىنغان نەرسە ئۇلار بىلەن بىللە بولغان نەرسىنى تەستىق قىلغۇچى ئىدى. شۇنداق تۇرسا بۇلار، بىز پەقەت بىزگە نازىل قىلىنغانغا ئىشىنىمىز، دەيدۇ. قۇل، ئۇلارغا جاۋابەن دەكى، ئەي خاراكتېرسىز، كىشىلىكىنى ساتقان ئىنسانلار. تىرناق ئىچىدە. گەرچە خاراكتېرسىز، كىشىلىكىنى ساتقان ئىنسانلار باشتا بئس ما اشتروا دېگەن لەۋزىدە كەلگەن بولسا مەۋەلى يوق، شۇڭا تىرناق ئىچىدە دېدىم. قل فلم تقتلون أنبياء الله إن كنتم مؤمنين. ئۇنداقتا سىلەر نېمە ئۈچۈن ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى ئۆلتۈرىسىلەر؟ بۇندىن بۇرۇن، ئەگەر سىلەر مۇئمىن بولساڭلار. ئۇلار نؤمن بما أنزل علينا دېدى يا. بىزگە چۈشۈرۈلگەنگە، بىزگە نازىل بولغانغا ئىمان ئېيتىمىز بىز دېدى يا. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا بۇلارنىڭ بۇ ھېلىقى بىرسى-بىرسىگە ئارىلىشىپ كەتكەن خاراكتېرسىز پىكىرلىرىنى، تەسەۋۋۇرلىرىنى يەرگە ئۇرۇۋاتىدۇ. قېنى سىلەر بىزگە چۈشۈرۈلگەنگە، بىزگە نازىل قىلىنغانغا ئىمان ئېيتتۇق دەۋاتىڭلار. راستچىل بولساڭلار، ئاللاھ بولسا، بۇندىن بۇرۇن نېمىشقا ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى ئۆلتۈرىسىلەر؟ ئەگەر سىلەر راست سىلەرگە نازىل بولغانغا ئىمان ئېيتقان بولسا، نۇرغۇنلىغان پەيغەمبەرلەرنى سىلەر ئۆلتۈردۈڭلارغۇ؟ سىلەرگە نازىل بولغان، سىلەرنىڭ ئىچىڭلاردىن چىققان شۇ پەيغەمبەرلەر. ۋە يەنە داۋاملاشتۇرۇپ دېدۇق، ۋەھالبۇكى، ئەلۋەتتە جەزمەن كەلدى سىلەرگە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۆججەتلەرنى ئېلىپ كەلدى. بۇ مۇسا سىلەردىنتىغۇ. ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ئاندىن كېيىن سىلەر موزاينى تۇتتۇڭلار، مەبۇد قىلىپ. وأنتم ظالمون، سىلەر خاراكتېرسىز ئىنسانلار سىلەر. سىلەر زالىم ئىنسانلار سىلەر. سىلەر ئاقنى قارىغا، قارىنى ئاققا، باتىلنى نۇرغا، نۇرنى باتىلغا، ھە؟ ئاپىنى بۇغدايغا، بۇغداينى سامانغا ئارىلاشتۇرىدىغان مانا مۇشۇنداق ھېچقانداق بىر خاراكتېرىڭلار يوق. بىر تۇتقىلى بولىدىغان يېرىڭلارمۇ يوق. نەدىن تۇتسا، يېتىلىپ كەتكەن جۇغا ئوخشاش شۇ يەردىن تۈكۈڭلار، تارتقان يەردىن تۈكۈڭلار ساڭگىلاپ چىقىدىغان، مانا مۇشۇنداق بىر ئىنسانلار سىلەر. قېرىنداشلار، بۇ ئايەتلەر بەنى ئىسرائىلغا ئەمەس، سىلەر بىزگە نازىل بولغاندۇر. مانا بۇلارنىڭ خاراكتېرى شۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەي مۇھەممەد ئۈممىتى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتى، قۇرئاننىڭ مۇخاتەپلىرى، بۇنداق سۈپەتلەر سىلىدە بولسا، سىلىمۇ ئوخشاش. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا لەنەتلەنگەن بىر ئومۇمىي خەلق يوق. ئۇ خەلقنىڭ پىكرى، تەسەۋۋۇرى، قىلىقى، ئەمەلىيىتى لەنەتلەنمەكتە. ھالبۇكى، ئەگەر بىر مىللەت، بىر خەلق لەنەتلىنىدىغان ئىش بولاپ قالسا، ئۇ مىللەت، ئۇ مىللەت بولۇشنى ئۆزى تاللىمايدىكى. ئۇيغۇرنىڭ ئۇيغۇر بولۇشى، تۈركنىڭ تۈرك بولۇشى، يەھۇدىينىڭ يەھۇدىي بولۇشى، ھە؟ فرانسۇزنىڭ، ئىنگلىزنىڭ فرانسۇز بولۇشى، ئىنگلىزنىڭ ئىنگلىز بولۇشى ئۆزى تاللىمايدۇ ئۇنى. ئاللاھ تاللىدى. بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لەنەتلەۋاتقىنى ئۇلارنىڭ قىلمىشىدۇر، پىكرىدۇر، تەسەۋۋۇرىدۇر ۋە ئۇ پىكىر تەسەۋۋۇرنىڭ ئۈستىگە قۇرۇلغان پىكىر تەسەۋۋۇرنىڭ مېۋىسى بولغان ئەمەلدۇر، ئەمەل. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. ئەي مۇخاتەپ، شۇ ۋاقىتنى ئەسلىگىنكى، ئەسلەتكىنكى، بىز، ئەي بەنى ئىسرائىل خەلقى، سىلەردىن ئەھدە ئالدۇق. ئەڭ ئاخىرقى ئەھدىلەرنى ئالدۇق. كۆپ قېتىم ئەھدە ئالدۇق، يەنە ئالدۇق. سىلەرنىڭ ئۈستۈڭلىگە تۇر تاغىنى كۆتۈرۈپ تۇردۇق. دېدۇقكى، تىرناق ئىچىدە. خذوا ما آتيناكم بقوة واسمعوا، ئەي بەنى ئىسرائىل خەلقى. سىلەرگە بىز بەرگەن نەرسىنى قۇۋۋەت بىلەن تۇتۇڭلار. واسمعوا، قۇلاق سېلىڭلار. دېگەندىن ئىبارەت مۇشۇ ئەھدلەرنى ئالدۇق. قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. ئۇلار دېدىلەركى، سمعنا وعصينا، ئاڭلىدۇق، قۇلاق سالدۇق، ئەمما ئاسىي بولدۇق دېدىلەر. بۇ يەردە ئۇلار بىر ئاللاھ تائالاغا سېنىڭ سۆزۈڭنى ئاڭلىدۇق، ئاسىي بولدۇق دەپ ئاغزىدا دېيەلمەسلىكى مۇمكىن. ئەمما لىسانى ھالى بىلەن، لىسانى پېئلى بىلەن، لىسانى ئەمەلى بىلەن دېگەن بولۇشى مۇمكىن. دېگەنلىكى ئېنىق. ئەمما بىزچۇ، مەسىلەن، سمعنا، ئاڭلىدۇق، ئاڭلاۋاتىمىز، ئوقۇدۇق، ئەمما ئايەتلەر بىر ياقتا، ئەمەللەر بىر ياقتا. وكأين من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. ئاللاھنىڭ ئايەتلىرى ئاسمان زېمىندا كۆپلىگەن ئايەتلەر مەۋجۇت. يمرون عليها، ئىنسانلار ئۇنىڭ ئۈستىدىن دەسسەپ ئۆتىدۇ، يانداپ ئۆتىدۇ. وهم عنها معرضون. ھالبۇكى ئۇلار بۇ ئايەتلەردىن يۈز ئۆرۈگۈچى. ھەر بىر ئىنسان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، قۇلاق سالغاندىن كېيىن، ئېنىڭ ئەكسىنچە ئەمەل قىلغان بولسا، ئاللاھقا ئاغزى بىلەن جەڭ ئېلان قىلمىغان بولسىمۇ، پېئلى بىلەن، ئەمەلىي ھەرىكەتلىرى بىلەن وعصينا دېگەن بىلەن ئوخشاشتۇر. وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. ئۇلارغا موزاينى قەلبلىرىگە ئىچۈرۈلدىلەر. وأشربوا. موزاينى ئىچۈرۈلدى دېگىنى موزاينىڭ مۇھەببىتىنى ئىچۈرۈلدى. موزاي سۆيگۈسىنى. قايسى موزايتى ئۇ؟ يۇقىرىدا دېيىلگەن دەرسلىرىمىزدە ئۆتتى. دەل ئۇلارنى قۇل قىلىپ، خار قىلغان، زار قىلغان پىرئەۋننىڭ ئۇلۇغلايدىغان موزىيى. بۈگۈنكى كۈندە خۇددى بىز ئۆزىمىزنىڭ دۈشمەنلىرىنىڭ پىكىر تەسەۋۋۇرىدىن، پەلسەپىسىدىن، نەزەرىيە ئىدىيىلىرىدىن قۇتۇلالمىغاندەك. خىتايدىن قۇتۇلماق ئۈچۈن خىتايلاشقان خۇيلىرىمىزدىن قۇتۇلماق لازىم. وأشربوا في قلوبهم العجل. ئۇلارغا موزاينىڭ مۇھەببىتى ئىچۈرۈلدى. ئۇلارنىڭ بەدەن دۇنياسىنىڭ پايتەختى بولغان يۈرەكلىرىگە ئۆزىنىڭ ئەزگەن دۈشمىنىنىڭ ئۇلۇغلايدىغان مال دۇنياسى، ئالتۇندىن، كۈمۈشتىن ياسالغان دۇنيا ئۇلارنىڭ بەدەن دۇنياسىنىڭ پايتەختى يۈرەكلىرىدە ئورۇن ئالغان ئىدى. باشقا بىر نەرسە سىغمايتتى. بكفرهم. ئۇلارنىڭ كاپىر بولغانلىقى سەۋەبى بىلەن. كاپىر ياپماق مەنىسىدە، تۇزكورلۇق قىلغان مەنىسىدە. يەنى ئۇلار ئۇ قەدەر ئەھدى، ئۇ قەدەر ئامانەت، ئۇ قەدەر نازۇ نېمەت، ئۇ قەدەر پەزىلەت، ئىپتىخارلىق پەزىلەتلەردىن كېيىن ئەلەت داۋام ئاللاھقا قارشى چىقتى، پەيغەمبەرلەرگە قارشى چىقتى. ھەقىقەتنى ياپتى. ئۇلار دۇنياۋىلىشتى. ماددىيلاشتى. ئۇلار مەناغا ئەھمىيەت بەرمىدى. ئۇلار بەدەنگە ئەھمىيەت بەردى، روھقا ئەھمىيەت بەرمىدى. ماتېرىيالىزملاشتى، مەناغا ئەسلا ئەھمىيەت بەرمىدى. ماتېرىيالىزملاشقىنى شۇ ئىدىكى، ئۇلار ئۆزلىرىنىڭ دۈشمىنىنىڭ، زالىمىنىڭ ئۇلۇغلايدىغان مۇزېينى ئالتۇندىن ياسالغان، ئۇلۇغلايدىغان، ئۇنى سۆيىدىغان دەرىجىگە بارغان. وأشربوا. قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. دېگىنكى، سىلەرنىڭ ئىمانىڭلار، إيمانكم، يأمركم به، سىلەرنى ئۇنىڭغا بۇيرۇغان نەرسە، بئس ما، نېمە دېگەن يامان، ھە؟ سىلەرنىڭ ئىمانىڭلار ئۇ قەدەر ناچار بىر نەرسىگە سىلەرنى ئەمر قىلىدىكەن، ھە؟ إن كنتم مؤمنين. ئەگەر سىلەر مۇئمىن بولساڭلار. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. دېگىنكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر ئاخىرەت ھاياتى سىلەر ئۈچۈن مەخسۇس بولىدىغان بولسا، ئاللاھنىڭ ھۇزۇرىدا خالىسەتەن، سىلەر ئۈچۈن مەخسۇس بولىدىغان بولسا، من دون الناس، باشقا ئىنسانلارسىز. فتمنوا الموت إن كنتم صادقين. ئۆلۈمنى ئارزۇ قىلىپ بېقىڭلار، ئەگەر راستچىل بولساڭلار. قەلبلىرىدە شەيتانلىق تەخت قۇرغان، قەلبلىرىنى، بەدەنلىرىنى گۇناھ زىندانلىرىنىڭ، گۇناھ مەئسىيەت زىندانلىرىنىڭ سېپىللىرى، تۆمۈر تاملىرى ئورىۋالغان، دۇنياغا بولغان مۇھەببىتى چەكسىز بولغان بۇ ئىنسانلار قانداقمۇ ئۆلۈمنى ئارزۇ قىلالىسۇنكى؟ ئىشتانغا چىققان كۆڭۈلگە تايىن دېگەندەك، بىر ئىنسان، گۇناھقا پاتقان ئىنسان قانداقمۇ ئۆلۈمنى ئارزۇ قىلسۇن، ئۇ قىلمىش ئىش-ھەرىكەتلىرىنىڭ ھېسابىنى بېرىشنى خالىسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى قاتمۇقات يەرنىڭ ئاستىغا ئۇرماقتا. ئەگەر ئاخىرەت ھاياتى خالىس سىلەرگە بولىدىغان بولسا دېگىنى، يەھۇدىيلارنىڭ بىر سۆزى بار ئىدى. مۇشۇ سۈرىنىڭ 111-ئايىتىدە كېلىدۇ. وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. يەنە بىر ئايەتتە، وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب. ئۇلار دېدىكى، يەھۇدىيلار، بىزدىن باشقا بولغانلار جەننەتكە كىرمەيدۇ، پەقەت يا يەھۇدىي، يا ناسارا بولغانلار جەننەتكە كىرىدۇ دېدىلەر. تلك أمانيهم. بۇ ئۇلارنىڭ فانتازىيەلىك خىياللىرىدىن ئىبارەتتۇر، خالاس. يەھۇدىيلار دېدىلەركى، ناسارالار ھېچ نەرسىنىڭ ئۈستىدە ئەمەس دېدىلەر. ۋە ناسارالار دېدىكى، يەھۇدىيلار ھېچ نەرسىنىڭ ئۈستىدە ئەمەس دېدىلەر. وهم يتلون الكتاب. ئۇلار بولمىسا كىتابنى ئوقۇپ تۇرىدۇ. بۇ يەردە ئاللا شۇنىڭغا ئىشارەت قىلماقتا. ئەي يەھۇدىيلار، سىلەر بىز دۇنيادا ئۈستۈن، ئاللانىڭ نحن أبناء الله وأحباؤه، بىز ئاللانىڭ ئوغۇللىرى، ئەڭ سۆيۈملۈك قۇللىرىمىز دېگەن گېپىڭلاردا راستچىل بولساڭلار، سىلەر بىزدىن باشقىلار جەننەتكە كىرمەيدۇ دېگەن گېپىڭلاردا راستچىل بولساڭلار، ئۆلۈمنى ئارزۇ قىلىپ بېقىڭلار قېنى. ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ھەرگىزمۇ، قەتئىيەن، قەتئىي ۋە قەتئىي ئارزۇ قىلالمايدۇ ئۇلار. بما قدمت أيديهم. باشتا دېدىم يا، خاتا قىلغان جىنايەتچى قانداقمۇ ھېساب بېرىش ئۈچۈن ئارزۇ قىلالىسۇنكى، ئاللا مانداق ئەتمەيدۇ. ھەرگىزمۇ ئارزۇ قىلالمايدۇ. بما قدمت أيديهم. چۈنكى ئۇلارنىڭ كەچمىشى بار. چۈنكى ئۇلارنىڭ تارىخى بار. قانلىق، قارا تارىخى بار. والله عليم بالظالمين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زالىملارنى بۆلىدۇ. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. ئەلۋەتتە، جەزمەن سەن ھاياتى دۇنياغا ئىنسانلارنىڭ ئەڭ ھېرىسمەنلىرى تاپىسەن بۇلارنى. تام ماتېرىيالىزمچى. ماددىچى بۇلار. ئۇلارنىڭ ئۆلچىمى ماددا، ئۆلۈمى ماددا، ياشىشى ماددا، ھەر نەرسىسى ماددا. پۇل. ھەر نەرسىسى دوللار، ھەر نەرسىسى پۇل. ھەر نەرسە مەنپەئەت. ھەر نەرسە مەنپەئەت دېگىنىمدە، مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان ھەر قانداق بىر ئالاقە ھەر زامان سېتىش ۋە سېتىلىشقا ھازىر بولغان، مۇسائىد بولغان، مۇھەييا بولغان ئالاقىدۇر. تىرناق ئىچىدە دەۋاتىمەن بۇ گەپنى. يېزىۋالساڭلار بولدى كاللاڭلارغا. ئۇنداقتا بىزمۇ مەنپەئەت ئۈچۈن ئىبادەت قىلىمىزغۇ، مەسىلەن، جەننەت بولمىسا؟ دەل شۇ يەردە. مەن بۇنى دېمەكچى. سىزنىڭ ئىبادەتلىرىڭىز، سىزنىڭ بارلىق ياخشىلىقلىرىڭىز جەننەتنى بەرمىسە قىلمامتىڭىز سىز ئۇنى؟ جەننەتنى دەپ قىلغان بولسىڭىز، سىزنىڭ ئاللاھ بىلەن بولغان ئالاقىڭىز، ئاللاھ بىلەن بولغان، ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببىتىڭىز تېخى كامالەتكە يەتمىدى دېمەكتۇر. ياخشىلىق، ياخشى بولسىڭىز، ياخشىلىقنى بەدەلسىز قىلىسىز. قارشىلىقسىز قىلىسىز. بىردە بىر قارشىلىق ئۈچۈن قىلىسىزكى، ئۇ قارشىلىق بولسىمۇ ئاللاھنىڭ مۇھەببىتىدۇر. ئاللاھنىڭ سۆيگۈسىدۇر. يېتەركى ئاللاھ سۆيسۇنكى، بەرسە بەرسۇن ئۇ جەننەتنى، بەرمىسە بەرمىسۇن دېيەلىسىڭىز، بۇ ئەڭ ئارىپتۇر. ئارىپلارنىڭ ئاللاھقا بولغان سۆيگۈ ئىزھارىدۇر. شۇنىڭ ئۈچۈن ياخشىلىق بەدەلسىز قىلىنىش لازىم. بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىردە بىر مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان ھەرقانداق ئالاقىنىڭ ماتېرىياللىشىشنىڭ بىر سىگنالى ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ دەيدىكى، بۇلار ھاياتى دۇنياغا ئەڭ ھېرىسمەن ئىنسانلار ئىكەنلىكىنى تاپىسەن. ومن الذين أشركوا. ۋە بۇلار تېخى بۇددىستلاردىنمۇ يامانراق دەيدۇ بۇنىڭغا. قۇرئانى كەرىم 400 نەچچە يىل بۇرۇن چۈشكەن بولسا، مانا ھازىر خىتاب قىلماقتا. ھازىرقى رېئاللىقىمىزنى ئەينەك كەبى ئالدىمىزغا قويماقتا. يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. دوست، ئۇلارنىڭ بىرى ياخشى كۆرىدۇ دەيدۇ. 1000 يىل ئۆمۈر كۆرگەي. كاشكى، لو يعمر، كاشكى ئۆمۈر بېرىلگەي 1000 سەنە. 1000 يىل ئۆمۈر كۆرگەي دېگىنى بىر كۆپلۈكتىن مەجاز بۇ. ئەبەدىي ياشىسامكەن دەيدۇ بۇلار. وما هو بمزحزحه من العذاب أن يعمر. ھالبۇكى، ئۇلارنىڭ كۆپ ئۆمۈر كۆرۈشى، أن يعمر، ئۆمۈرلەرنى بېرىلىشى ئازابتىن قۇتقۇزغۇچى ئەمەس. والله بصير بما يعملون. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلار ئەمەل قىلغان نەرسىلەرنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. دېگىنكى، كىمكى جىبرىئىلغا دۈشمەن بولسا، ھەقىقەتەن ئۇ جىبرىئىل ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا بۇ ۋەھىينى ئېلىپ چۈشتى. يەنى، على قلبك بإذن الله. ئاللاھنىڭ ئىزنى بىلەن سېنىڭ قەلبىڭگە ئۇنى نازىل قىلىپ ئېلىپ چۈشتى. ئۇ سېنىڭ قەلبىڭگە ئېلىپ چۈشكەن نەرسە ئۇلارنىڭ ئالدىدىكى نەرسىلەرنى تەستىق قىلغۇچى ئىدى. ھالبۇكى، توغرا يول كۆرسەتكۈچى بىر توغرا يول بەلگىسى ئىدى، ھىدايەت ئىدى. مۆمىنلەرگە خۇش بېشارەت ئىدى. من كان عدوا لله وملائكته، كىمكى ئاللاھقا، ئاللاھنىڭ مالائىكىلىرىگە، ئەلچىلىرىگە، جىبرىئىل، مىكائىلغا دۈشمەن بولسا، ئۇ كاپىردۇر. ھەقىقەتەن ئاللاھ كاپىرلارغا دۈشمەندۇر. بۇ ئايەتنىڭ ئەسبابۇ نۇزۇلىدا ئاجايىپ بىر ۋەقەلىكلەر مەۋجۇت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بەنى ئىسرائىل ئەھلى كىتابلار سوئال سورىغان، نۇرغۇن سوئاللارنى سورىغاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا رەتلىك جاۋاب بەرگەن. قانداق بىر سوئال سورىغان بولسا، رەتلىك جاۋاب بەرگەندىن كېيىن ئۇلار ھەيران قېلىپ، ساڭا مۇشۇنى كىم يەتكۈزىدۇ؟ نەدىن ئۆگىنىسەن بۇنى دېگەندىن كېيىن، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىغان بىر پەرىشتە ئەپ كېلىدۇ ماڭا دېگەندىن كېيىن، بۇلار جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھاقارەتلىگەن تۇرغان. خاراكتېرسىزلىق. زادى بىز بىلەتتۇق، ئۇ جىبرىئىل دېگەن داۋاملىق بىزگە ئازاب ئەكېلىدىغان، قارا خەۋەر ئەپ كېلىدىغان، بوران چاپقۇن ئەپ كېلىدىغان مۇنداق پەرىشتە ئىدى دەپ ئېيتقاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارغا جاۋابەن بۇنى نازىل قىلغان. دېمەك، بۇلارنىڭ باھانىلىرى كۆپ. بۇلار تەرەپتە تۇرمىغان ھەر قانداق بىر شەخسنى مالائىكە بولسىمۇ تىل تەگكۈزىدىغانلىقىدىن ئىبارەت بىر پىكرىي زېھنىيەتنى، خاراكتېرسىز كىشىلىكنى، سېتىلغان كىشىلىكنى تۇرىدىغان ئورنى يوق. مۇشۇنداق بىر كىشىلىكنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ قەلب ئېكرانلىرىمىزغا قويماقتا. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەپ كېلىدۇ دېسە، دېگەن گەپلىرى بولمامدۇ؟ شۇڭا ئاللا دەۋاتىدۇكى، ھېلىقى جىبرىئىل قانداق مىكائىل بولسۇن، جىبرىئىل بولسۇن، ئاللانىڭ ئەلچىلىرى، مالائىكىلىرىدىن كىمدە كىمگە دۈشمەنلىك قىلسا، ئۇ ئاللانىڭ دۈشمىنى بولىدۇ. ئاللا ئۇنداق كاپىرلارنى دۈشمەن تۇتىدۇ، دېدى. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم. أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. ئەلۋەتتە، جەزمەن بىز ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئايەتۇن بەييىناتلارنى نازىل قىلدۇق. بۇنىڭغا پەقەت پاسىق، بۇزۇق ئىنسانلار، تېگى بۇزۇق، قەلبى بۇزۇق، ۋىجدانى بۇزۇق، كىشىلىكى بۇزۇق، ئىنسانلىقى بۇزۇق، ئادىمىيلىكى بۇزۇق، مۇشۇنىڭ ھەممىسىنى ساتقان ساتقۇنلار، مۇشۇنداق كىملىكىنى، كىشىلىكىنى يوقىتىپ قويغان، ئىنسانلىقىدىن چىقىپ كەتكەن مانا مۇشۇنداق ئىنسانلارلا ئۇنىڭغا كاپىر بولىدۇ. ھەر قاچانكى ئۇلار ئەھدى قىلسا بىر ئەھدىنى، ئۇلاردىن بىر پەرىقە، بىر گۇرۇھ، نەبەزەھۇ، ئۇ ئەھدىنى تاشلاپ قويدى. بەل ئەكسەرۇھۇم لا يۇئمىنۇن. بەلكى ئۇلارنىڭ كۆپىنچىسى ئىشەنچسىز ئىنسانلار. ئىمان ئەتمەيدۇ دېگىنى ئىشەنمەيدۇ. ئىشەنمەيدۇ، نېمە ئۈچۈن؟ ئۆزى ئىشەنمىگەنلىكى ئۈچۈن. ئۆزىگە ئىشەنچىسى بولمىغانلىقى ئۈچۈن. ياكى ئۇ كاپىرلارنىڭ كۆپىنچىسى ئىشەنچسىز. قېرىنداشلار، ئاللا تائالا بۇ يەردە بەنى ئىسرائىل خەلقىنىڭ كۆپىنچىلىرىنىڭ ئىشەنچسىز ئىنسان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۈگۈنكى كۈندە ئىشەنچلىك ئىنسان دەيدىغان ئىنسانلارنى بارماقتا ئىزدەپ تاپىمىز. بىز بىر-بىرىمىزگە ئىشەنچلىكمۇ؟ بىز ئارىمىزدىن پالانى ئىشەنچلىك ئادەم، ئۇنىڭغا يۈز ئابرۇيۇمنى، سىرىمنى، ئامانىتىمنى قويالايمەن دەيدىغان ئادەملەر بارمۇ؟ ئاز. المؤمن من أمنه الناس. مۆمىن ئىنسانلار ئۇنىڭغا ئەمىن بولغان. پالانى مۇشۇ ئىشەنچلىك كىشى دېيەلەيدىغان ئىنسان مۆمىندۇر. المؤمن من أمنه المؤمنون دېمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. من أمنه الناس. سىزنىڭ دۈشمىنىڭىز بولغان ئىنسانمۇ سىزنى پالانى ئىشەنچلىك ئىنسان دېيەلەيدىغان دەرىجىدىكى ئىنسان بولۇشىڭىز سىزنىڭ مۆمىنلىكىڭىزنىڭ بەلگىسىدۇر. مۆمىن مۆمىندۇر. ئاللاھ مۆمىندۇر. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس المؤمن المهيمن. ئاللاھ مۆمىندۇر. مۇتلەق مۆمىن بولغانلىقى ئۈچۈن بىزنى مۆمىن قىلدى. بىزگە ئىشەنگەنلىكى ئۈچۈن ئىمان، ئامانەت بەردى. مۆمىن ئامانەتتۇر. مۆمىن ئامانەتدار ئىنساندۇر. والذين هم لأماناتهم وعهدهم راعون. بۇلارنىڭ كۆپىنچىلىرى ئىشەنچسىز ئىدىلەر دېگەننى ئاللاھ بىزنى ئۈلگە ئالسۇن، ئۇلارنىڭ ئىبرىتى ئالەم، ئىبرەت ئالسۇن دەپ قارشىسىڭىزدا سىلەرنىڭ ئۇزاق تۇرۇشۇڭلار ۋە ئۇلارنىڭ پىكىر زېھنىيىتىدىن، يوللىرىدىن ئۇزاق تۇرۇشۇڭلار كېرەك دېگەن ئىنسانلارغا بېرىلگەن ئىشارەتتى بۇ، باھاتى بۇ. ئۇلارنىڭ كۆپىنچىسى ئىشەنچسىز. ئەمما مۆمىن مۇسۇلمانلارچۇ، ئۈممەتچۇ؟ ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون. ھەر قاچانكى ئۇلارغا بىر ئەلچى كەلسە ئاللاھنىڭ ھۇزۇرىدىن، ئۇلار بىلەن بولغان نەرسىنى تەستىق قىلىدىغان. نبذ فريق من الذين أوتوا الكتاب، أوتوا الكتاب، كىتاب بېرىلگەن كىشىلەردىن بىر پەرىقى ئۇلارنى ئاتتى. ئاللاھنىڭ كىتابىنى وراء ظهورهم، ئۆزلىرىنىڭ ئۇستىغا ئارقىسى تەرەپ قويۇپ قويدى. بۇ يەردە يەھۇدىي ناسارالار ئۆزىنىڭ ئارقىسىغا تاشلاپ قويدى دېگەن چىقمايتتى بۇنىڭدىن، قېرىنداشلار. ئارقىسىغا تاشلىمايتتى ئۇلار. ئەمەلىي جەھەتتە، ئەمەل قىلىشتا ئارقىسىغا تاشلايتتى دېگەن بولدى بۇ. قېنى ئۇنداقتا بۈگۈنكى ئۈممەت؟ قېنى ئۇنداقتا بۈگۈنكى 1.5 مىليارد مۇسۇلماننىڭ ئېتىقاد قىلغان كىتابىنىڭ ئارقىسىغا ئەمەس، ئالدىدا ئىكەنلىكى؟ شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىز قۇرئان بىلەن بولغان ئالاقىمىزغا باغلىقتۇر. ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببىتىمىزنىڭ نىشانى قۇرئانغا بولغان سۆيگۈ مۇھەببىتىمىزنىڭ نىشانىغا باغلىقتۇر. كأنهم لا يعلمون. خۇددى ئۇلار بىلمەيدىغاندەك. خۇددى ھېچ نەرسىنى بىلمىگەندەك ئاللاھنىڭ كىتابىنى ئۆزلىرىنىڭ ئۇستىغا تاشلاپ قويدىلار. ئۇنىڭغا ئەمەل قىلمىدى. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.